توهان موبائل ڪمپني وارا آهو جا صرف کپائڻ وارا آهو؟ نه نه اسان سنڌ سڌار تنظيم جا ميمبر آهيون ڪجهه پروگرام کڻي آيا آهيون. ڇا چئي ابا انعام کڻي آيا آهو؟ انعام نه چاچا پروگرام کڻي آيا آهيون پروگرام. ڇا زڪام؟ ابا موسم ڦرندي زڪام ته ٿيندو نه زڪام جا باما اٿو نه ابا. اڙي ٻوڙا اهي مهمان هن مهمان. انسان هن؟ اڙي مان به ته ڏسان ٿو ته انسان هن انڌو تون آن مان ناهيان. توهان هن کي ڇڏيو. هي چريو توهان جو نه ٻڌندو. هي ڇڙو حليم سومري واريون ڳالهيون ڪندو. اسان جو پروگرام آ غربت گهٽائڻ ۽ تعليم وڌائڻ. ڇا؟ جهيڙا وڌائڻ؟ اهو وري ڪهڙو ڪم آ؟ تون چپ ڪر اي ٻوڙا. ڀلا ٻيو ته ٻڌايو هي نينگرڙي ڪير آ؟ هي آهي مس خوشبو. واه واه هي ته واقعي خوشبو آهي. تون عطر هوندين؟ عطر نه منهنجو نالو گل آ گل. معنيٰ ته گل ۾ خوشبو آ. گل ۾ خوشبو ته هوندي آ. ڪم ڪجهه گڏيل ٿو لڳي. ڇا ٿي چوي؟ معنيٰ ته پسند جي شاديء لاء نڪتي آ. ٻوڙا چپ ڪر، هي تنظيم جا ماڻهو هن. ڇا ۾ ڄاڻو هن؟ راندين ۾؟ هوندا، هوندا. گل، هي ڪجهه سادا نٿا لڳن. اڌ چشمي واري کي ڏسي نه ڀل، اسان وڏا شاعر آهيون وڏا اديب آهيون. واه واه پوء ته اسان به ٿوري ٿوري شاعري ڪندا آهيون. سومر تي شعر و شاعري جو مقابلو آ توهان تياري ڪري ضرور اينجو. خوشبو هل ته ٻين ماڻهن سان ئي ملڻو آهي. ڇو ڀلا چانهه تي ڪاوڙجي ويا ڇا؟ هي ڇو ڪاوڙجي ويا؟ واهه جو ڇوڪري هئي. دل ته چوي ٿي ٻي ٽنگ به پنهنجي ڀڃرائي ڇڏيان. اڙي سڀاڻي شاعري جو پروگرام آ. اڙي سوچيو ته اٺ ست مان به ٻول ٽوڙ ٺاهيا آهن. هاڻي ڪجهه چونڊ ڪيو، هر ڪو پنهنجا پڙهي. قابل ڪاڻا، ڏسون تنهنجا داڻا، پهرين تون شعر پڙهه. ٻڌجو غور سان، اسان جي شاعري ڪجهه پڪي ڪچي اٿئو. شاعري پاڻ ڪيون ئي ڪونه، عرض ڪيو اٿم ته. پرين منهنجو ڄڻ ٿر جي ڏاچي، ڏٻري ائين ڄڻ تنهنجي چاچي. ڪٿي نه ملندئي راڻا، ڀلي گهم تون ڪنب ڪراچي. پرين منهنجو ٿر جي ڏاچي، واه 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 واه. اڙي ڪاڻي جا پٽ، تون پڪي شاعري ٿو ڪرين، اسان ڄڻ ڪچا آهيون. هاڻي منهنجو ٻڌجانء جواب. شعر عرض ڪيو اٿم ته. پرين پاتو وڳو ناسي، صفا لڳي پئي تو واري ماسي. نسل هيس نڀاڳو، هر هر ڏي پيو اوٻاسي. پرين پاتو وڳو ناسي، لڳي پئي تو واري ماسي. پر ڏي پئي هر هر اوٻاسي. نسل هيس نڀاڳو، هر هر ڏي پئي اوٻاسي. پرين پرين پاتو وڳو ناسي، واه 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 واه. ڇا ٿا چئو چاچي ماسي ڀلا جهيڙو ٿيو آ ڇا؟ شاعر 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 پڙهندي. اسان به سگهڙ شاعر آهيون غور سان ٻڌجو عرض ڪيو اٿم. پرين ڪري ويو جدايون تهان به لڪائي ڇڏيون مايون. هڪ ٻوڙا ٻيو سڃا ڪٿي ٿا نڀايون ڪٿي ٿا نڀايون واه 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 واه. وڏو ڪو موتمار شاعر آهين ٻوڙا. هلو ته سومر تي ڇوري او ڇوري سان شاعري ٺاهيون. هلو هلو ٺاهينداسين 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 ڇو نه ٺاهينداسين بلڪل ٺاهينداسين.